السلام علیکم، کیا حال چال ہے دوستو؟ ٹھیک ہو؟ میں امید کریساں کہ میرے تمام چاہݨ والے دوست ٹھیک ہوسن، خیر خیریت سے ہوسن۔ اللہ پاک تہاکوں خیر و آباد رکھے، وسدا ہسدا رکھے۔ جناب، اڄ میں تہاکوں ݙکھیساں، پاݨی لائی وداں سائیں آپدے رقبے اچ، تہاکوں رقبے دی ولاگ کرویساں، سیر کرویساں، کیویں پاݨی لیندے ہیں اساں، کیا روٹین ہے ساݙی۔ اور جیڑھی میں اڄ کݨک کوں خوراک لڑیساں، تہاکوں اوندے بارے وی ݙسیساں تھوڑی جہی معلومات۔ سب سے پہلے دوستو، میری ایک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ سب سے پہلے میرے چینل کوں سبسکرائب کر گھنسو، لائک کر گھنسو، بیل آئیکن گھنٹی دبا گھنسو، تاکہ تہاکوں روہی چولستان دی ہر ویڈیو نوٹیفکیشن ٹائم تے ملدی رہسی اور انشاءاللہ تساں ݙیکھدے رہسو۔ میں امید کریساں کہ میرے دوستاں کوں ویڈیو انشاءاللہ پسند آسی۔ دوستو، ڳالھ اے ہے کہ مجید چولستانی چینل تے تہاکوں ہر قسم دی ویڈیو ملسی، ولاگ روہی چولستان دے اور نویں آبادی دے، ہر قسم دے ولاگ، فصل دے بارے، روہی چولستان دے بارے، ہر قسم دے بارے تہاکوں ویڈیو ملدی رہسی، انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ تے اور ایویں آپاں جڑے رہسوں۔ بس میں تھوڑی جہی دوستاں the help تھوڑی جہی چاہیے ساکوں، ضرورت ہے سائیں۔ میں تھوڑا تھوڑا آسرا کریسو چا، چلو ساݙا دل وݙا تھی ویسی۔ تے ٻیا کیا ول، تہاکوں ول مزے دیاں ویڈیو ݙکھیندے رہسوں۔ اچھا دوستو، ہݨ آنے آپاں ویڈیو دی طرف، جیڑھی اڄ آپاں ویڈیو دا آغاز کریسوں، تہاکوں میں اوندا ݙکھیندا ہاں دوستو۔ اے اساݙے سائیں کھالے ہن، اے ݙیکھدے پئے ہو تساں۔ اے اساݙا سارا مربع اتکر ماشاءاللہ زمین دا ہے۔ تے 8 گھنٹے پاݨی ہے ساݙا سائیں، ہک لاٹ دا ماشاءاللہ مربع دا 16 گھنٹے پاݨی۔ نہر چلدی رہوے تے سائیں ول مزے ہن، جے سک ونڄے تاں ول ݙکھڑے واپس آ ویندے ہن۔ ساݙے کول سائیں بور دے پاݨی کوڑے ہن، بالکل زہر ہن۔ اساں نہر دے پاݨی توں علاوہ سائیں بیکار ہیسے۔ اساکوں بالکل پاݨی صحیح کائنی لڳدا تلے دا۔ تاں اللہ دی کرم نوازی ہے، نہر چلدی رہندی ہے تقریباً۔ بس اللہ دے فضل و کرم نال سائیں ول فصل واڑی ماشاءاللہ ٹھیک تھی ویندی ہے۔ رقبے ماشاءاللہ ݙاڈھے دے بہترین ہن، اے تہاݙے سامݨے ہن۔ اے کݨکاں بیجیاں پئین تے اے وصل بیجے پئین تے اے سائیں گھاہ بیجے پئین تے ݙیکھو ماشاءاللہ سائیں دوستو، بہترین ماحول ہے، ݙاڈھم دا ہے۔ اے ݙیکھو سائیں، اے کیارے دا ہک لو وڈھیج ڳیا ہے، پچھوں ٻیا تیار ہے۔ اے اڄاں پہلا لو کھڑا ہے۔ ایکوں سائیں اڄ پاݨی لاوݨا ہے۔ اے نکا میکوں لڳدا ہے تھوڑا تھوڑا جھردا پیا ہے۔ ایکوں ذرا دبا گھنوں۔ اے ݙیکھو جی دوستو، ساݙا علاقہ، ساݙا ماحول، ساݙی فصلاں نے پوزیشناں۔ اے سائیں ساݙا مین کھالا آندا پیا ہے۔ ایں کݨک کوں سائیں ݙیکھدے پئے وے سائیں۔ اے سائیں پہلا پاݨی لڳا پیا ہے۔ ہݨ میں ایکوں اڄ ݙیساں ݙوجھا پاݨی۔ ہک بوری ڈی اے پی دی تے ہک بوری اتے یوریا لڳی پئی ہے۔ اتے سائیں سپرے وی تھئی پئی ہے۔ تے اڄ میں ایندے اتے لیساں سائیں، کیا شے لیساں؟ اڄ میں ہک ڈرم نال ایکوں کھاد لڑھیساں، وچ پوٹاش، پوٹاش ہوندی ہے ہک، او وی زہر ہی سمجھ گھنو۔ پوٹاش لڑھیساں فی ایکڑ اچ 5 لیٹر پوٹاش، ہک بوری یوریا دی۔ اے سائیں میں اڄ لڑھیساں۔ ایں کݨک ہے جیڑھی ہے، اے تساں ݙیکھدے پئے وے، اے کݨک۔ اے ݙیکھدے پئے وے دوستو، اڳے سائیں ایکوں ہک پاݨی لڳا پیا ہے، ہک بوری ڈی اے پی دی تے ہک بوری یوریا لڳی پئی ہے۔ اڄ میں ایندے اتے ہک بوری ٻئی یوریا دی تے وچ 5 لیٹر پوٹاش ڈرم وچ مکس کر تے لڑھیساں سائیں۔ پاݨی تاں چل پیا، نکے تاں چل پئے، تے میں ہالی ڈرم تاں کھولا نا۔ چلو خیر ہے، کھاد پوٹاش مکس تھئی کھڑی ہے وچ، مکس کر گھنسوں۔ مکس تھئی کھڑی ہے۔ بس اپݨے اے ٹوٹی دا سئیں ڈھک کھلیندے پئے سے دوستو۔ اے ݙیہدے پئے وے ادھی بوری میں کھاد دے وچ پا ݙتی ہے۔ اے ݙیکھو سئیں، اے 3 لیٹر the can ہے، اے وچ میں ہک واری 3 لیٹر تے ول پاتا ہے 2 لیٹر، 5 لیٹر ادھی بوری کھاد دی۔ ایندے نال میں ڈرم بھرا، اے ڈرم بھرا کھڑا سئیں، تیار ہے۔ او کپا پیا ہے پوٹاش دا۔ تے اے دوستو ݙیکھو سئیں، میں اے ایندے وچ میں ایندا ہݨ اڳوں اے سئیں دستی ٹوٹی لائی ہے نا، وال شال لڳا ہویا، او ترٹ ڳیا ہے۔ تے اے ہݨ اساں ایویں دستی کم کر چھوڑا سے۔ اے ݙیکھو، اے ٹوٹی کھل پئی، اوہو، پورا کم ہی خراب ہے، پریشر ودھا آیا اتھاں۔ اے ݙیکھو۔ اے سئیں چل پئی، اے ڈرم مکس تھیا کھڑے، اے ݙانگ سئیں پئی ہے وچ ہلاوݨ واسطے۔ اے ݙیکھو، اے سئیں ماشاءاللہ ݙاڈھا عمدہ کم بݨ ویندا ہے۔ کھاد، پوٹاش ہر شے مکس تھی تے ویندی ہے، کھاد کوں ٻہوں اثر پوندا ہے۔ سوری، کھاد نہیں، کݨک کوں۔ فصل کوئی ہووے، کپاہ ہووے، کھاد لوڑݨی چاہیدی ہے۔ پوٹاش ہووے، گہوارہ کھاد ہووے، اے ساری ہووے، اے لوڑݨی چاہیدی ہے سئیں۔ اے ݙیٹھے سئیں، اے ہݨ اے ذرا پریشر زیادہ ہے دوستو، میں گھٹ کریساں۔ تے ہݨ آپاں ویڈیو دا اینڈ کرنے ہیں، میں ذرا ٹوٹی بݨینا ہاں۔ ہݨ اڳوں نیکسٹ ویڈیو میں دوستو کوئی غلط ڳالھ یا نواں ولاگ یا اڑدا ہاں میں، تاں سارا کجھ ماشاءاللہ ٹھیک تھی ویسی آہستہ آہستہ۔ تے لوگو، دوستو، بس ٹھیک ہے دوستو، ول ملسوں نیکسٹ ویڈیو میں، اللہ حافظ۔